ہاں، حوالدار۔ ہاں۔ ڈڈے وشے۔ چونے ڈپٹی سنبھالگا ہے؟ ہاں، ہمیں نہیں تو من نگندگا ہے، من سجیں روچا دا اوشتاتگا صاحب۔ شر کنے، شر کنے، تلاشی گرگا ہے؟ ہاں، تلاشی میں گرگا آیا۔ شر کنے، شر کنے، آؤ۔ آؤ، آؤ۔ آؤ۔ شر کنے، ہمیں وڑا بلے آؤ۔ آؤ۔ بلے دکارے بکن، باندا 8 بجا بیا تا کپتگی ذمہ داری مالا بزیر تاکہ 9 بجا شپے کا چھٹی کن، ہاؤ، ہفتگی تاک۔ اوکو صاحب، گرم میں ما آئیگا نو چون بکنا، میں ڈیوٹی انچو مبڑائیں۔ اے صاحبہ ہوں مارا کشت ایر کو، انچو ڈیوٹی گرا، ما ہمشی ڈیوٹی دیگا دے چون بکنا۔ صاحب توے منا؟ توے صاحب۔ گڑا ما کہ گپ یہ تو نورنڈگا ہے۔ دل رہنا کا چمک۔ نہ، نہ صاحب، ما اڑے گستاخی نہ کن۔ صاحب، من بگوشاں تو ہری ہے، من چی کنے؟ ترا ما ادا چی لٹائر کنا، گلگوج کنا، ترا ماشاءاللہ کنا۔ اگاں صاحب، ہاں۔ ما وتی سوچ توکا بگوشاں منی صاحب اری۔ بگو، بگو، سوچ توکا پرواہ نہیں، سوچ دل چیر اندر ہیں۔ ہاں، گڑا ما سوچکا منی صاحب اری۔ سوچ توکا تو وگ بگو۔ تو دپا مگو نا، دل توکا بگو۔ دپا کار مگر۔